پارلیمنٹ حوالی دیوان 11 نومبر صبح 7:11 طلب کرنا گودگ ای درگتا پارلیمانی صلاحکار بابر راوان سمری صدر مملکت دین داتائی بنشون ریدا دیوان پیسر مزن وزیر نیمگا پی ٹی آئی و اتحادی باسک کا سبارک دیگ بیت مزن وزیر جتائی معاملہ قومی اسمبلی باسک اور سینیٹ رم حصے دورے مزن وزیر عمران خان گوشت کے کرپشن اخلاقی تباہی نشانی ہما ملک اخلاقیات تباہ بیت او دا کرپشن چا کینسر نادرہ یا شنگ بیت واحد ایلیٹ اخلاقیات ہلاس بیت گوڑا معیشت ہم تباہ بیت تنیگا بندات انت اصل چکاس دیمتر بندات بیت پاکستان پیپلز پارٹی راشون قمر زمان قائرہ گوشت کے آگا نون لیگ لوٹیت آئین حاکمی بھی بیت گوڑا بیک ڈور رابطہ ہلاس بکا اور مسلم لیگ نون سروک نواز شریف وتی گلہ وتی لیگ کا سر بیارید پی ڈی ایم ہلاس بود تک ہمائی پیپلز پارٹی پی ڈی ایم یلا دا تک پی ڈی ایم نامحکمین گنجائش انکاری وزیر فواد چودھری گشتک کے ٹی ٹی پی یگوں گپ اور تران کنگ ہندی مردم ہوار کنگ بودتگن ای وحدہ ایوکا سیز فائر گپ ہو گئی ای بوتناکا کے ریاست مدام جنگی جاورانی تحبیبی پاکستان فوج ناشرکاری خلافہ درستہ گیش قربانی داتا ہے ڈالر نہادہ یک رندی پدگیشی کلدار مقابلے امریکی ڈالر 172 کلدار ڈالر 172 کلدار اور 51 پیسے گیشی پد 172 کلدار اور 63 پیسے سربوتگ بلوچستان یونیورسٹی نودربر سہیل بلوچ اور فصیح بلوچ آور جنگ خلافہ نودربرانی زہشانی نودربرہ یونیورسٹی سرجمہ بند کتگ بعض ڈپارٹمنٹ مکتم چکاس ہم محتل زانک بیوی کے دوئی نودربر 5 نومبر یونیورسٹی ہاسٹل آور جنگ کتگن سرکار ستمبر ماہانہ فیول ایڈجسٹمنٹ مادہ لین نہادہ یک یونٹی سرا 2 کلدار 52 پیسہ گیش کریں گے نوٹیفیکیشن شنگ کو تک دومی نمگا سرگارہ آسی پیکیج درچہ زمستانہ لین نہادہ ارزان کو تگن لین نہادہ یک یونٹی گیشی بل نومبر 2021 کا گرگوا افغانستان اداروں کی دریکارانی وزیر امیر خان متقی ڈل ہمراہیہ باندہ پاکستان ترتابقہ افغان دریکارانی وزارت ربالکار ردا امیر خان متقی وتی تروتاب درگتا معاشی جاورحال ٹرانزٹ اور ہمسائنگی ملکوں گو بیپاری چیستو ایرانی بابتا گپتران کا سری لنکا اور ہندوستان زرباری دمگا ہار سببہ 9 مردم بیران گوستگی یک ہفتے کا برجاہی ہورو ہارانی سببہ سری لنکا 25 ضلع اثرمند بازی دمگی زیر آب ہندوستان ریاست تامل ناڈو ہار سببہ گیشتری دمگ اثرمند بلوچستانی پیسرے کی سروزیر جام کمال خان گشتگ کہ بلوچستانی سرکار ہزانگ ای وحدہ چل بگردہ 50 ارب کلدار ایرے اما روچہ میں سرکار ہلاس بودتگ ای زر ایر بودتگا نیم روی کار پگارانی وسط باز زر است مالی بحران دمانہ نیت وادرہ تیاب لمبا مزنی کے ساتھ سے اسکول نصابی کتاب 10 کب تگن ای درستی نصاب بلوچستان ٹیکسٹ بورڈ نوکی کتاباں اونیانہ کنگ اور تباب چگل دیگ تگا محلوک لوٹ کتک کے ای کارمرز نکت کی کتابانی تیاب چگل دیگی بابتا پٹکول کنگ دی اسلام آباد احتساب آمد کی مسلم لیگ نون راشون و پیسرے کی مزن وزیر شاہد خاقان عباسی خلافہ LNG ریفرنس سے گوشتارگ نیب سیمی ترمیمی آرڈیننس سے گیزٹڈ کاپی آمد کے سجم شاہد خاقان عباسی حوار دیگا ملزم آمد کے سپیش مسلم لیگ نون بنجائی راشون و پیسرے کی مزن وزیر شاہد خاقان عباسی گشتگ کہ چیئرمین نیب سرا کیس کنی اور آئیے جس کنی کہ 6.537 ارب کلدار کو جشتگن سرکارہ چا نیب 6 ارب کلدار رستگ استی نیب چیئرمین 4 سال مدت سرکارہ 4.1 ارب کلدار رستگ مزن وزیر عمران خان گشتگ کہ میان استمانی برادری اخلاقی ذمہ واری ہیں کہ افغانستان محلو کے جیڑہاں گیشگیوار کرنگا وتی کردہ ادا بکن پاکستان افغانستان ہمک وڑی ریلیف دے گا تیاری افغانستان انسانی بحران بابتا باز برا گپ جتک
WFPA सरो का हम अलर्ट जारी होता है। कोरोना वायरस से केसानी कच्छ यक दर सदिया हम कम रिकॉर्ड कनेक्ट तक योगी मुल्क का कोरोना वायरस से सबा 11 मर्दम बीरान कृषि पद बीरान बुते के मर्दमानी कच्छ 28,558 पाकिस्तान कोरोना वायरस से सबा तनीगता 12,78,560 मर्दम अफरमान सुप्रीम कोर्ट एरे दुरुस्ती वजाहें मनसूबाहानी दां जून 2020 को 2 सरजम करने के फरमान दाता आमिद जैसा खैबर पख्तूनख्वा सरकार नोक जोड़ बुतगी स्कूला नौदर बर और उस्तादानी रिपोर्ट तलब कोतई और केसे गोशदारक दां देवे माह मुहत्तल दाश्तई चीफ जस्टिस गुलजार अहमद सरूकी सेहबाज की बेंच केस गोश दाश्तई मुफक्किर इस्लाम शायर मशरिक डॉक्टर अल्लामा मोहम्मद इकबाल मरूची यकसर चिल्लो 4वीं वदीबू हगे रोज तर्जमी मुल्क का 9 नवंबर रोज डॉक्टर अल्लामा इकबाल खराजी तहसीन पेश करने के वास्ता योम इकबाली नाम शर्फ व एहतराम दारगविद अल्लामा इकबाल वती शायरी चबर सगीर मुसलमान इंतहा कौमी बेदारी जज्बत वदी कोता इस्लामाबाद गस्ती की 24 कलाकार इनाम चिल्लो 5 मर्दम डेंगू वायरस से गौरव जतक महकमा जान सलामती रदा इस्लामाबाद 4,167 मर्दम डेंगू नादराई आमाज दुबई बरजाही ICC T20 वर्ल्ड कप सुपर 12 मरहला गुड्डी ग्वाजिया हिंदुस्तान नमीबिया 9 विकेटाच्या प्रोष्टा तक भले सूगमंदी अबिरहम हिंदुस्तान टीम वर्ल्ड कप डन्ना बुतत